رحمن رحمن ساعدني يا رحمن اشرح صدري. الحمدللہ دا خدای پاک کرم و مہربانی دا کہ اللہ پاک توفیق نصیب کو منظم کو ختم کو مختصر او بیا پدغا نسبت د دین باندې الله پاک 100 منټو د پارا نور هم د کیناستو توفیق نصیب دا یادو ساتي زمارونو چې کوم نیک عمل انسان کوي نو د مالدارۍ لو غریبۍ لو د حسن لو د بدرنګۍ لپدې کې اس دخل نه دا د الله کرمی اللہ مہربانیوں کی سڑی تا توفیق ور کی جماعت تیرا ہوئی اللہ مہربانیوں کی جماعت کے نہیں تلاوت پیو کی نفل پیو کی فرض پیو کی سنت پیو کی نو دا اللہ مہربانی دا زماؤستا کمال نہ دے دا دن ہر یو عمل چے سڑے کئی نو دا صرف او صرف دا اللہ پا توفیق بانی کی سڑے دے دا نوئی چه دا کار ماو کو منگ وایو پختو کی خداغی مطلب دا سی نہیں گنی چه دا زما کمال دے منگ وایو لکا دے پٹی کی ما غنمو کرن نو اغلاس پی منگو خوزو حرکات سکنات منگو کو نور پا دا پٹی کی دا زرغونی قوت اللہ چاہی دا دانا چه پا کتا خخا کڑا نو داغینا چه تیغ را پورتکی نو اللہ بت را پورتکی فالق الاصباح صباح اللہ سپڑی نو دق سدا دانا قل اعوذ برب الفلق یو تفسیر دار اغلے دے چھ اے پیغمبر ہوا یا دے خلکو تز پناہ وارم پر رب دا دانے چولو باندے چھ دا دانا پزمکہ کی دفن شی خخشی او اگا وچوی او داغین تیغ راوزی نو مقصد ما دادے چھ دا کارونو منگ با دا کسب اختیار اللہ را کرے او پاغی کی خیر او برکت چول دا اللہ جل شانو پا توفیق باندے بکی گی نو منگ تیم توفیق را کرے دے اللہ پاک دا دین دا پارا کینولیو اللہ دے دا سی توفیق ہمیشہ زمونگ تا نصیب کی ہرو کوشش دا دی خبری کوئی چھ سمرا سڑے دا دین مجالسو کی کینی چرتا درس و تدریس تے کینا ورتا چرتا دعوت تبلیغ پنوم باندے کار دے کینا ورتا چرتا دا تصوف و دا ذکر وغیرہ پنوم باندے کار دے کینا یو منٹ یو لحظہ دا پدے باندے اجرون و ثوابون ملاوی گی و دا انسان دا پورا زندگی دا تبدیلی دا پارا و دا انقلاب دا پارا دا یو لحظہ چکم دینو آگا دیرا دا حدیث شریف کی راغلی یو نیکی باندے با اللہ دو کسان جہنمیان جنت تبوزی یو ببل نیکی ورکی نوچے نیکی ولا ورک لنانو اللہ جل شانہو با داغد اخلاص تو گوری دا دغ اخلاص او دا دغ مہربانی پا برکت بان با دوارا اللہ جنت تبوزی تا یو نیکی دے نوچے سڑے پا او مجلس کے دیر ناستے بیادا سی دا دین پا حوالہ چے مجلس تے نو دا دیخو وعدہ اللہ کردی دا چی کلا حدیث شریف کی راغلی دی چی یو قوم دا اللہ دا ذکر دا پارا پا یو مجلس کی یو زی کی راجہ مشی نو فرشتے پی راغندش او بیا چی کلا دا مجلس ختم شنو اللہ فرشتو تا ہوئی تاسو گواشی ما ټول دا دوی بخن او کڑو دا دوی گناہونا میں پا نیکو بدل کر بخن خدا دا خوار سارا چے کم دے گناہونا میں ورلا پنیکو ختم نکڑ گناہونا بلکہ پنیکو ہی بدر کر زما شل گناہونا دی نو دسے نچے دا ختم شو او شل میں نیکی دی نو شل نیکی میں پاتشو نا شل نیکی میں آغوی او شل نیکی راتا دا گناہونو پا زیبان دی راغلی دا سمرا دا کرم خبر دا خودی دا مہربانی خبر دا نو دا سی مجالسو کی ناستا دا دیر زیادہ ضروری او لازمی خبر دا